Assalamu alaikum class. This is Altaf Ahmed and I welcome to all of you in Naeem's Virtual Academy. Today we are moving forward towards a future perfect tense. اڄ اسان فيوچر پرفيڪٽ ٽينس انشاء الله پڙهنداسين جنهن کي سنڌي ۾ چيو ويندو آهي زمان مستقبل ڪامل. هاڻي اڄ ڇو ته پريويس فيوچر ڪنٽينيوس ۾ به انهي ڳالهه تي ڪجهه بحث ٿي هئي، ڪجهه اسٽوڊنٽس مون کي ٽيڪسٽ ڪيو هيو. انهي ٽينس جي شروعات ۾ ئي مان توهان کي چئي ڇڏان ته هاڻي وري اهو ڪوسچن گهٽ ۾ گهٽ توهان جي طرفون نه اچڻ گهرجي ته فيوچر پرفيڪٽ ٽينس ٿيندو ئي ناهي. ٺيڪ آ. ها توهان اهو چئي سگهو ٿا اسان نه پڙهيو آ. توهان اهو چئي سگهو ٿا فار ايگزامپل اسان کي ٽيچرس نه پڙهايو آ. باقي اهو نٿا چئي سگهو فيوچر پرفيڪٽ ٽينس ٿيندو ئي ناهي. 101% ٿيندو آ اسان پاڻ به پڙهيو آ ۽ اسان پڙهايو به آهي هن وقت تائين پڙهايو آ ٺيڪ آ هاڻي انهي جو سڀ کان وڏو ثبوت اهو آ توهان کي انهي جا جملا توهان ڏسندؤ توهان پاڻ ڊسائيڊ ڪندؤ ته ڇا اسان عام زندگي ۾ عام روٽين لائف ۾ ڇا اسان اهي سينٽينس يوز ڪندا آهيون يا نه ڪندا آهيون. يا جيڪڏهن يوز ڪندا آهيون ته اهي لاجيڪل آهن يا ان لاجيڪل آهن ٺيڪ ٺيڪ آهي توهان کي اهي جملا پاڻ ٻڌائيندا ته اسان ڊيلي روٽين ۾ استعمال ٿيندا آهيون ۽ آفڪورس اهو 101% لاجڪ آهي. اڇا future perfect tense likewise all other tenses we just will have to concentrate on three basic things for learning which is first of all symbol in Sindhi هاڻي فيوچر پرفيڪٽ ٽينس جي سنڌي ۾ جيڪا آهي نشاني ڇا آهي فيوچر پرفيڪٽ ٽينس جي سنڌي ۾ جيڪا نشاني آهي اها آهي يو هوندو ايڪشن ورب سان گڏ آخر ۾ سينٽينس ۾ لڳل هوندو يو هوندو يا هوندا يي هوندي يو هونديون. هاڻي مان توهان کي اڳ ۾ ئي پڙهائي چڪو آهيان يو يا يي يون اها آهي پرفيڪٽ جي نشاني. فيوچر جي نشاني ڇا آهي؟ هوندو، هوندا، هوندي، هونديون. هاڻي هتي هڪڙو ڪوسچن ٻيو به ڪريئيٽ ٿئي ٿو جيڪو ڪنهن اسٽوڊنٽ مون کان پڇيو هيو. انهي چيو ته سر جيڪي هوندو هوندا ڪندا پيا آهيون اسان انهي جو مطلب ته ڊيوبس ۾ سينٽينس هليو ويندو مطلب شڪ آ انهي جي پڪ ناهي. بابا هڪڙي ڳالهه ته 101% آ نه فيوچر جي باري ۾ ته اونئي 100% ڪوئي شوئر آهي ئي ڪون نمبر پهرين ڳالهه. ٻيو اسان چوندا آهيون نه ته فار ايگزامپل مان صبح سکر ويندس. فار ايگزامپل اڃا ٻيو جملو اسان يوز ڪندا آهيون هو ڪراچي پهچي چڪو هوندو ٺيڪ آهي نه چڪو هوندو اهو اسان فيوچر جي باري ۾ ڳالهايون ٿا not we are talking about any dubiousness or we are talking about any جيڪو آهي انسرٽينٽي اسان ان جي باري ۾ نٿا ڳالهايون ٺيڪ آهي فيوچر جي باري ۾ ڳالهايون ٿا ان کان پوء آهي ڇڏيو هوندو ڇڏيا هوندا، ڇڏي هوندي. فار ايگزامپل هن خط لکي ڇڏيو هوندو. اهي پنهنجو ڪم پورو ڪري چڪا هوندا. آء بي اي ٽيسٽ وٺي چڪي هوندي. عام طور تي توهان کي خبر آهي اسان اهي جملا يوز ڪندا آهيون فيوچر جي باري ۾ آهن. انهي کان پوء آهي چڪو هوندو، چڪا هوندا، چڪي هوندي، چڪيون هونديون. ٺيڪ آهي نه. هو پنهنجو ڪلاس مڪمل ڪري چڪيون هونديون. اهي خط لکي چڪا هوندا. اسان پنهنجو سبق پورو ڪري چڪا هونداسين. استاد جيڪو آهي اهو ليڪچر مڪمل ڪري چڪو هوندو. ٺيڪ آهي فيوچر پرفيڪٽ ٽينس. هاڻي ان جون انگلش هيلپنگ وربس ڪهڙيون آهن؟ Shall have, will have. Shall have ۽ will have. هاڻي شل have ڪنهن سان استعمال ٿيندو آهي؟ جنهن جنهن سان اسان فيوچر سمپل ۾ پڙهي آيا آهيون شل استعمال ٿيندو آهي آء ۽ وي سان انهن سان هتي شل have استعمال ٿيندو. ول جن سان استعمال ٿيندو آهي يعني آء ۽ وي کان علاوه سڀني سان توهان خبر آهي ول استعمال ٿيندو آهي ته ول ڪنهن سان استعمال will have انهن سڀني سان استعمال ٿيندو you, he, she, it, they, singular noun and plural noun. ٺيڪ هاڻي جيئن ته پرفيڪٽ ٽينس آ توهان کي اڳ ۾ ٻڌائي چڪو آهيان ته ڀلي پريزنٽ پرفيڪٽ هجي پاسٽ پرفيڪٽ هجي فيوچر پرفيڪٽ هجي انهي سان third form of action verb استعمال ٿيندي. هاڻي انهي کان پوء اسان وٽ آهي فارميشن يا اسٽرڪچر انهي جي ٽينس جي جملن جي جيڪا فارميشن آ يا اسٽرڪچر آ اها ڪيئن ٿيندي. سڀ کان پهريون آهي پازيٽو سينٽينس. اگر پازيٽو سينٽينس آ، فيوچر پرفيڪٽ ٽينس جو جملو آهي، انهي جي انگلش ۾ اسان جيڪو آهي فارميشن ڪيئن رکنداسين، اسٽرڪچر ڪيئن ٿيندي، سڀ کان پهريون سبجيڪٽ رکنداسين، انهي کان پوء هيلپنگ ورب رکنداسين، جيڪڏهن آء ۽ وي آ ته پوء شل have رکنداسيس، جيڪڏهن آء ۽ وي کان علاوه ڪجهه به آهي، you, he, she, it, singular noun, plural noun, they, انهي سان اسان هيلپنگ ورب ۾ will have رکنداسين. انهي کان پوء ايڪشن ورب جي ٿرڊ فارم رکنداسين انهي کان پوء آبجيڪٽ رکنداسين ٺيڪ انهي کان پوء اسان نيگيٽو جي تي هليا وڃون ٿا likewise future continuous tense we have the structure of future perfect tense. فيوچر پرفيڪٽ جي به اسٽرڪچر ساڳي آهي جيئن فيوچر ڪنٽينيوس جي هئي. نيگيٽو ڪيئن رکندا؟ سڀ کان پهريون سبجيڪٽ، انهي کان پوء هيلپنگ ورب. هاڻي هتي توهان ڏسو ته هيلپنگ ورب مان ٻه دفعا لکيو آهي. هاڻي هتي هيلپنگ ورب منجهان مراد هيلپنگ ورب جو پهريون ورڊ. ٺيڪ آهي، جيئن هاڻي فيوچر ڪنٽينيوس ۾ مان توهان کي عرض ڪيو انهي ۾ هيو، پر انهي ۾ هيو شل بي، ول بي. هاڻي هتي بي جي جڳهه تي ڇا اچي ويو؟ هيو. صرف اها ڊفرنس آهي. ٺيڪ آهي، هاڻي هتي سبجيڪٽ رکندو، انهي کان پوء هيلپنگ ورب جو پهريون ورڊ رکندو. شل هيو لڳڻو آهي ته پوء پهريون هتي شل پوندو، ول هيو لڳڻو آهي ته هتي ول پوندو. انهي کان پوء not رکندو، not کان پوء هيلپنگ ورب جو ٻيو ورڊ، يعني هتي جيڪڏهن شل هيو آهي ته هتي هيو پوندو، ول هيو آهي ته هاڻي هيو پوندو. انهي کان پوء ايڪشن ورب، ايڪشن ورب جي ٿرڊ فارم ۽ آخر ۾ اسان وٽ آبجيڪٽ آهي، آبجيڪٽ کان پوء فل اسٽاپ. ٺيڪ، هاڻي انهي جي جيڪو انٽيروگيٽو آهي يا انٽيروگيٽو نيگيٽو آهي انهن جي جيڪا فارميشن آهي اها سيم آهي جيئن اسان فيوچر ڪنٽينيوس ۾ آلريڊي پڙهي چڪا آهيون. I think ڪي هاڻي بار بار لکڻ جي اها ضرورت ناهي، پر اڃا به ڪجهه شيون اهڙيون آهن جيڪي مان هروڀرو جو به ڊيليبريٽلي مان اهي جيڪو آهي نه رپيٽ ڪندو آهيان. رپيٽ ڪرڻ جو مقصد صرف ڇا هوندو آهي؟ اهي شيون توهان جي اندر تائين ويهائڻ. ٺيڪ آهي، اهو مقصد صرف اهو هوندو آهي ته اهي شيون توهان جي جيڪو آهي نه دماغ مان گذري ڪري لاشعور تڪ ويهجي وڃن. Practice makes a man perfect. جيتري جنهن شيء کي توهان پڙهندؤ، جيترو جنهن شيء کي توهان ٻڌندؤ. هاڻي جيئن توهان اڪثر فلمان ڏسندا آهيو يا ڊراما ڏسندا آهيو، جنهن فلم کي توهان جيترا دفعا زياده ڏسندؤ اها فلم توهان جي دماغ تي اوترو گهڻو نقش ٿي ويندي آهي. انهي طريقي سان اسان جيترا لفظ زياده بار ساڳو شيء رپيٽ ڪنداسين نه اها شيء توهان جي دماغ ۾ انشاء الله اڃا مضبوطي سان ويهجي رهندي. اڇا انهي کان پوء اسان ايگزيمپل جيڪو آهي سينٽينسز کڻون ٿا. هاڻي هتي جڳهه جي ڪمي هئي انهي جي ڪري سينٽينس به مان هڪڙو ئي ٺاهيو پر اهو وڏو ٺاهيو مان، انهي جي ڪري جڳهه نه هئي مان هڪڙو ئي سينٽينس اڄ لکي آيو آهيان. هاڻي هن جو جملو ڇا آهي؟ هن جملا انگريزي ۾ ترجمو ڪري ڇڏيا هوندا. ڇڏيا هوندا. او هي لکيل آهي ڇڏيا هوندا. ٺيڪ آ، هاڻي توهان هتي ڏسي سگهوس ٿا او هي هيلپنگ ورب آهي انهي جو سمبل آ سنڌي ۾ او هي لکيل آ. انهي کان پوء اسان ساڳي کي ڪنورٽ ڪري سگهون ٿا هو جملا انگريزي ۾ ترجمو ڪري چڪو هوندو. ٺيڪ آ، جيڪڏهن هن ۾ اچون ٿا ته اسان هي چڪو هوندو اچي ويو. ٺيڪ، هاڻي انهي طريقي سان يا هو انگريزي ۾ ترجما هن انگريزي ۾ ترجما جملا انگريزي ۾ ترجمو ڪيا هوندا. ڪيا هوندا، او هي يا هوندا، هي هن ۾ ڪري سگهوس ٿا توهان. هتي جڳهه جي ڪمي ان جي ڪري مان اهو به نه لکي سگهيم. ٺيڪ آ، هاڻي اسان ان کي ڪنورٽ ڪيون ٿا. هاڻي هي سمبلز ڏسي ڪري توهان اندازو لڳائي سگهو ٿا ته هي فيوچر پرفيڪٽ جو جملو آهي. ٺيڪ آ، انهي کان پوء جيڪو آهي ان جا هيلپنگ وربز به اسان کي خبر آهن، شل have, will have, ان جي اسٽرڪچر به اسان کي خبر آهي، پازيٽو جو جملو آهي ۽ هتي سبجيڪٽ جي جڳهه تي هن آ يعني هي. هاڻي هي توهان ڏسي سگهو ٿا هن ۾ آهي ان سان هيلپنگ ورب will have لڳندو. سڀ کان پهريون هي سبجيڪٽ هي رکيوسي انهي کان بعد هيلپنگ ورب، هيلپنگ ورب ڪهڙو لڳندو هي سان ڪهڙو لڳندو will have. انهي کان پوء آهي translated third form of action verb ترجمو ڪرڻ translated translate translated translated third form second form translated the sentences جملا انٽو انگلش هو انگلش ۾ جيڪو آهي ان جملا ترجمو ڪري ڇڏيا هوندا. هاڻي انهي ساڳي کي اسان نيگيٽو ۾ ڪنورٽ ڪيون ٿا. سڀ کان پهريون ڪهڙو سبجيڪٽ هي، هيلپنگ ورب جو پهريون word will, not, helping verb جو ٻيو ورڊ have, هاڻي هي ول لڳي ويو هي have لڳي ويو. انهي کان پوء ايڪشن ورب جي ٿرڊ فارم ٽرانسليٽيڊ، آخر ۾ object the sentences into English full stop. ٺيڪ آهي، هاڻي انهي کان پوء انٽيروگيٽو مان هيڏي لکيو آهي ول، سڀ کان پهريون هيلپنگ ورب ول جو هيلپنگ ورب جو پهريون ورڊ ول، انهي کان پوء سبجيڪٽ هي، هي کان بعد هيو، هاڻي هي کان بعد متان هي هيز سمجهندا هجو نه، هي ول هيو آهي. ٺيڪ آهي، هي کان بعد هيو، انهي کان بعد ٽرانسليٽيڊ، ٽرانسليٽيڊ کان پوء ايڪشن ورب آهي، انهي کان پوء object the sentences into English. Interrogative negative سڀ کان پهريون هيلپنگ ورب ول، انهي کان پوء هيلپنگ ورب جو پهريون ورڊ، انهي کان پوء سبجيڪٽ هي، انهي کان بعد not, not کان بعد هيلپنگ ورب جو ٻيو ورڊ have, انهي کان پوء third form of action verb translated, آخر ۾ object the sentences into English. هي توهان جو جملو هي انهي ٽينس جو ڪنورٽ ٿي ويو. اميد آهي توهان کي هي ٽينس سمجهه ۾ اچي ويو هوندو. ٺيڪ آ. اڇا انهي کان پوء اڄ ٽينس سان گڏ جيڪو ٻيو مان توهان جي لاء کڻي آيو آهيان اهو ڇا آهن ورڊز ۽ سينونمز. ٺيڪ آهي، هاڻي ورڊز ۽ سينونم ۾ اڄ سڀ کان پهريون جيڪو اسان وٽ ورڊ آهي اهو ڪهڙو آهي؟ اهو آهي بليز. هاڻي بليز چئبو آهي شعلو يا جنهن کي سنڌي ۾ اسان چوندا آهيون چڻگا ۽ ان کان پوء ان جو سينونم ڇا ٿيندو؟ فائر. ٺيڪ آهي، باهه، چڻنگ، شعلو. ٺيڪ آهي نه، ايمبلس به چئي سگهوس ٿا توهان. انهي کان پوء آهي اسان وٽ ٻيو ورڊ آهي اڪيوٽ. هاڻي اڪيوٽ جي معنيٰ آهي تيز، ٺيڪ آهي، انٽينس انهي کي چئي سگهوس ٿا توهان. ان جو سينونم يا جيڪو آهي سميلر ورڊ جيڪو آهي اهو ڪهڙو آهي؟ انٽينس. انهي کان پوء ٽيون آهي اڪيوموليٽ. اڪيوموليٽ جي معنيٰ ڇا آهي؟ گڏ ڪرڻ. هاڻي اڪيوموليٽ معنيٰ گڏ ڪرڻ ته ان جو سينونم جي معنيٰ به ساڳي ئي آهي ڪمپائل، ڪمپائل معنيٰ به گڏ ڪرڻ. ٺيڪ آهي. هاڻي هتي هڪڙي ڳالهه مون کي ذهن ۾ اچي ٿي پئي، هڪڙي اسٽوڊنٽ مون کي چيو سر آء بي اي جيڪي آپشنز ڏيندي آهي اهي تقريبن وڏا معنيٰ ريليونٽ هوندا آهن چارئي، فار ايگزامپل چار آپشنز چارئي جا چارئي اسان کي لڳندو آهي اهي ڪريڪٽ آهن. هاڻي هتون اسان اڪيوريٽ آپشنز تائين ڪيئن پهچون؟ تقريبن ريليونٽ هوندا آهن ته انهي چيو سر اسان کي صفا اڪيوريٽ پڙهايو بابا اڪيوريٽ جو توهان جو الائي ڇا مطلب آهي سينس آهي ڏسو نه ڪجهه شيون ڪامن سينس ۾ اينديون آهن مان توهان کي جيئن اڳ ۾ به عرض ڪندو آهيان منهنجي ڳالهه کي مائنڊ نه ڪندا ڪيو توهان اسان جا اسٽوڊنٽ آهيو پر ڪي اسٽوڊنٽ ته اسان جي ايج کان به اسان وٽ وڏا آهن هتي آهن انهن جي لاء احترام به آهي پر هتي علم جي معاملي ۾ ڪوئي وڏو ڪوئي ننڍو نه هوندو آهي ٺيڪ آهي هاڻي عرض اهو آهي توهان کي ته هاڻي موسٽ اڪيوريٽ هاڻي آء بي اي تي ڊپينڊ ڪري ٿو نه I B A for example هاڻي مان توهان کي بليز ڏنو آهي آء بي اي توهان کي فائر به ڏئي سگهي ٿو آء بي اي توهان کي ايمبلز به ڏئي سگهي ٿو آء بي اي توهان کي ان جيڪڏهن اپوزٽ ڏيڻ چاهي ٿو ٿارنس به ڏئي سگهي ٿو آء بي اي توهان کي ڪجهه به ان جي جيڪو آهي برخلاف ڏئي سگهي ٿو هاڻي how can I How can I guess that what IBA is going to give you? IBA توهان کي ڇا ڏيڻ وارو آهي؟ مان خود IBA جون ٽيسٽ جيڪو آهي فيس ڪري چڪو آهيان ۽ مسئلو اهو آهي ته جيڪي هي موسٽ پرابيبل آهن موسٽ پرابيبل ته هي اڪثر اچي سگهن ٿا IBA توهان کي هي ڏئي سگهي ٿو هي پڇي سگهي ٿو IBA توهان کي هي ورڊز ڏئي سگهي ٿو هي سننم توهان کان پڇي سگهي ٿو هاڻي لکڻ جو مطلب اهو آهي موسٽ جيڪو آهي ريليونٽ اهي آهن هاڻي آء بي اي جو سڀ کان وڏو جيڪو پرابلم آهي نه جيڪو اسٽوڊنٽس کي ڪندي آهي اهو اهو ڪندي آهي ته ڪانٽيڪسٽ جي مطابق چوندي آهي هاڻي ريليونٽ کڻي چئو هاڻي هتي توهان مون کي ٻڌايو ڇا مان اهي ورڊز ڪانٽيڪسٽ ۾ يوز ڪيا آهن جڏهن مان ورڊز ڪانٽيڪسٽ ۾ يوز ڪيا ئي نه آهن سمپلي مان هڪ ورڊ يوز ڪيو آهي کنيو آهي ان جو سينونم لکيو آهي جڏهن مان ورڊز ڪانٽيڪسٽ ۾ يوز ڪيا ئي نه آهن ته مان ڪيئن چوان ته انهي ڪانٽيڪسٽ مطابق هن جو سينونم هي ٿو بيهي مان چئي نٿو سگهان. سمپلي طور تي توهان هي سينونم ياد ڪري ڇڏو. باقي هڪڙي ان جي ٽرڪ ضرور ٿيندي آهي اها مان جڏهن پاڻ ريڊنگ ڪامپريهنشن ۾ اينداسين ريڊنگ ڪامپريهنشن ۾ ته ٽيڪسٽ ۾ ان جو مطلب ڇا ٿو بيهي ان جو سينونم اپوزٽ ورڊ ڇا ٿو بيهي ريڊنگ ڪامپريهنشن پڙهندي دوران انشاء الله مان توهان کي اها ٽرڪس ضرور سمجهائيندم ته توهان ڪيئن ڪنهن شيء کي ٽيڪل ڪري سگهو ٿا ڪيئن توهان ڪنهن ڪوئسچن کي جيڪو آهي نه صحيح نموني گريب ڪري سگهو ٿا اهو انشاء الله ريڊنگ ڪامپريهنشن جي ٽاپڪ تي جڏهن پاڻ اينداسين اهو بلڪل مان توهان کي سمجهائيندم ته ٿورو صبر سان جيئن ڪم توهان کي حالي ڏنو ٿو وڃي نه حالي توهان انهي جو رٽو هڻي ڇڏو ٺيڪ آهي نه باقي توهان کي ٽرسٽ ڪرڻو پوندو ساڳي ڳالهه آهي توهان ٽرسٽ ڪيو انشاء الله جڏهن آء بي اي جي ٽيسٽ ۾ توهان ويندو انشاء الله انشاء الله الله کان اسان کي وڏي اميد هي آهي انشاء الله توهان اسان کي دعائون ڏيندو اسان توهان جي لاء محنت سان ڪم ڪري ايندا آهيون توهان اها ٽينشن نه وٺو توهان غلط هٿن ۾ نه توهان انشاء الله جيڪو آهي رلائبل هينڊز ۾ آهيو الله ڪندو توهان جو جيڪا آهي نه توهان کي سٺو رزلٽ ملندو انهي جو. ان کان پوء اسان وٽ ٻيو ورڊ جيڪو آهي اهو آهي اڪيوموليٽ ٺيڪ آهي هاڻي ان جي اسپيل به امپورٽنٽ اٿو اها به ڏسي ڇڏجو A double C U M U L A T E accumulate جي معنيٰ ڇا هوندو آهي گڏ ڪرڻ ٺيڪ آهي اڪيوموليٽ جي معنيٰ آهي گڏ ڪرڻ ۽ ان جو جيڪو ادر ورڊ آهي يا سينونم آهي يا سميلر ورڊ آهي اهو آهي ڪمپائل ان کان پوء ٻيو ورڊ آهي بنائن هاڻي هتي بنائن ٿو جي اگين جيڪو آهي سائلنٽ آهي ٺيڪ آ هتي جي جو آواز نه نڪرندو. Benign, BENIGN، benign, benign جي معنيٰ آهي رحم دل، رحم ڪرڻ وارو، جينٽل، ان جو سينونم آ. ٺيڪ آهي نه، سيمپيٿيٽڪ چئي سگهوس ٿا، جينٽل چئي سگهوس ٿا. ٺيڪ آ، جينٽل معنيٰ به شريف، رحم ڪرڻ وارو، خيال ڪرڻ وارو، احساس ڪرڻ وارو. انهي کان پوء پنجون آهي ڪلسٽر. ڪلسٽر جي معنيٰ ڇا آهي؟ ڪلسٽر معنيٰ ميڙ، ٺيڪ آهي نه، ڪلسٽر آف اسٽارس به چئبو آهي جيئن تارن جو ميڙ. جيڪو انهي جو سينونم آ اهو ڇا آهي؟ اسيمبلي. سيٽ، سيٽ به چئي سگهوس ٿا، اسيمبلي، ٺيڪ آهي نه، ميڙ. انهي کان پوء اچو ڪنزرو، ڪنزرو جي معنيٰ آهي محفوظ رکڻ ڪنهن شيء کي يا محفوظ يا محفوظ رکڻ ايز ورب چئي سگهوس ٿا توهان. ڪنزرو، ڪنزرو جو جيڪو سينونم ورڊ آهي اهو آهي پرزرو. هي ٿورو امپارٽنٽ زياده اٿو انهي کي ٿورو غور سان ياد ڪري ڇڏجو. ڪنزرو جو جيڪو ادر ورڊ يا سينونم ورڊ آهي اهو آهي پرزرو. ان جي اسپيل به ياد ڪري ڇڏجو. انهي کان پوء ستون اسان وٽ جيڪو ورڊ آهي اهو آهي گراسپ. هاڻي گراسپ جي معنيٰ آهي سوگهو ڪرڻ، قبضو ڪرڻ، ڪا شيء سمجهڻ. ٺيڪ آهي نه. هاڻي هتي جيڪڏهن توهان ڪانسيپچوئل ڳالهه ڪرو ٿا فار ايگزامپل هاڻي آء بي اي جيڪڏهن چوي ٿو ڪي I have grasped the sentence, sentence سان به گراسپ ٿيندو آهي. هاڻي اتي جيڪڏهن گراسپ آهي ته اتي ڇا ٿيندو اتي گرپ آهي اگر آپشنز ۾ توهان کي گرپ آهي توهان گرپ ڪندو يا توهان انڊر اسٽوڊ جيڪڏهن آپشن ۾ آهي ته هاڻي گراسپ جي معنيٰ انڊر اسٽوڊ به ٿيندي اٿو ٺيڪ آهي هاڻي اهو ڪانسيپٽ جي حساب سان يوز ٿي سگهي ٿو. گراسپ جي معنيٰ سمجهڻ به آهي، سوگهو ڪرڻ به آهي، قبضو ڪرڻ به آهي. ته گراسپ جو جيڪو اڪيوريٽ يا نارملي سينونم جيڪو چئونس اهو آهي گرپ. ٺيڪ انهي کان پوء اٺون اسان وٽ آهي جيلس. هاڻي جيلس جي معنيٰ توهان خبر آهي حاسد، حاسد يا سڙندڙ، جيڪو سڙي اسان تي، حسد ڪري اسان سان. جيلس جو جيڪو ادر ورڊ آهي اهو آهي گرجنگ، گرجنگ. هاڻي هتي ڊي سائلنٽ اٿو، ٺيڪ آهي، grudging, GRUDGING، grudging معنيٰ به ساڳي آهي. انهي کان پوء آهي ليگيسي. ليگيسي معنيٰ ورثو، وراثت. ليگيسي جو ادر ورڊ ڇا آهي يا سينونم يا سميلر ورڊ ڇا آهي؟ هيريٽيج. اها اسپيل به ياد ڪري ڇڏو، وراثت. انهي کان پوء ڏهون ورڊ اسان وٽ آهي اپرائزنگ. اپرائزنگ معنيٰ هنگامو، فساد. ٺيڪ آهي، ڪنهن شيء جو يڪدم جيڪو آهي ٻاهر نڪري اچڻ. هاڻي انهي جو ادر ورڊ يا سينونم ڇا آهي؟ آئوٽ بريڪ. ڌماڪو ڪرڻ، هنگامي سان ڪا شيء ٻاهر اچڻ، حسد، شور شرابو برپا ڪري ڇڏڻ، آئوٽ بريڪ. انهي کان پوء يارهون آهي پلپيٽيشن. هاڻي پلپيٽيشن معنيٰ ڌڪ ڌڪ ڪرڻ، دل جو پلپيٽيشن به چئبو آهي، يعني ڪه هارٽ پلپيٽيشن معنيٰ دل جو ڌڪ ڌڪ ڪرڻ. هاڻي پلپيٽيشن جو جيڪو ادر ورڊ آهي ٽريمر آهي، يعني ڌڪ ڌڪ ڪرڻ يا لرزش ڪرڻ، وائبريٽ ڪرڻ، ٺيڪ آهي نه. جيڪو آهي پلپيٽيشن جو ادر ورڊ ڇا ٿيو؟ ٽريمر، TREMOR. ان کان پوء ٻارهون آهي لائنس شيئر. هاڻي لائنس شيئر هڪ فريز جي طور تي استعمال ڪبو آهي. لائنس شيئر جي معنيٰ آهي وڏو حصو، شيئر جو حصو. هاڻي ظاهر آهي جيئن شير جنگل جو بادشاهه آهي، ٽائيگر چئوس، لائن چئوس، جنگل جو بادشاهه آهي ته اهو جڏهن ڪوئي به شڪار ڪندو آهي يا ايون ڪنهن ٻئي جي شڪار تي به جڏهن اهو ڀاڙيندو آهي ته اهو وڏو حصو پاڻ کسي وٺندو آهي، ڇو طاقتور آهي. مائٽ از رائٽ، قانون اسان وٽ اهو ئي آهي ته لائنس شيئر جو معنيٰ ئي ڇا ٿيندي؟ آ بگ شيئر، وڏو حصو ڪنهن شيء جو. انهي کان پوء آهي ٿرٽين آهي ريز. هاڻي ريز جي معنيٰ آهي مٿي کڻڻ، اٿڻ يا مٿي ڪرڻ. هاڻي ريز جو جيڪو ادر ورڊ ڇا ٿيندو؟ لفٽ. ٺيڪ آهي، لفٽ معنيٰ به مٿي کڻڻ. هي جيڪا لفٽ اسان بلڊنگز ۾ يوز ڪندا آهيون اها لفٽ ڪهڙي ڪم ايندي آهي؟ اها مٿي کڻي وڃڻ جي لاء ڪم ايندي آهي يا وري هيٺ کڻي اچڻ جي لاء ڪم ايندي آهي. انهي جي ڪري ان کي لفٽ چئبو آهي. انهي کان پوء اچو ٿرو. ٿرو جي معنيٰ آهي اڇلڻ، ڪا شيء اڇلڻ. هي جيڪو ڪرڪيٽ ۾ چوندا آهيون نه ٿرو، ٿرو جي معنيٰ آهي بال اڇل. ٺيڪ آهي. هاڻي ٿرو جي ادر ورڊ ڇا آهي؟ ٽاس. ٽاس معنيٰ به جيڪو آهي اڇلڻ. هي جيڪو هين ٽاس ڪندا آهيون اهو به اڇلڻ آهي. ته سڪي کي اسان ٽاس ڪندا آهيون، اڇاليندا آهيون. انهي کان پوء آهي پندرهون الرٽ. الرٽ معنيٰ هوشيار، چالاڪ، خبردار. ٺيڪ آهي. الرٽ جو جيڪو ادر ورڊ ڇا ٿيندو؟ واچ فل، ايڪٽو. ٺيڪ آهي. واچ فل، الرٽ جو ادر ورڊ ڇا ٿيندو؟ سينانم ورڊ ڇا ٿيندو؟ واچ فل. اميد آهي اڄ وارو ليڪچر توهان کي سمجهه اچي ويو هوندو. وڏي مهرباني.